السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حدیث پاک, قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم, ان البر یهدی الی الجنۃ. ترجمہ فرمایا, رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بے شک نیکی جنت میں لے جاتی ہے. دوسری حدیث پاک, قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, ان الفجور یهدی الی النار. فرمایا, رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے بے شک برائی جہنم میں لے جاتی ہے. استغفر اللہ. اللہ پاک محفوظ فرمائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.